شیخ، اسلام ءِ تہا لیب اور مذاق و مسکرائی ءِ چے حکم ہے؟ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ چونیا جست ہمے بیگے مئے براتاں چی لیب ءِ بارہ ءَ و مذاق ءِ بارہ ءَ، چی دین اسلام ءَ جائز ایں مذاق کنگ و لیب جائز ایں دین اسلام ءَ اگہ انا؟ چونیا منی برات و عزیزاں، مذاق جائز ایں دین اسلام ءَ۔ و نبی صلی اللہ علیہ وسلم وت ہم مذاق کتا۔ صحیح حدیث اتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم مذاق کتا صحابہ گوں۔ بلے نبی صلی اللہ علیہ وسلم مذاقانی توکا ردی مان نہ بیتا، دروگ مان نہ بیتا، بدی مان نہ بیتا۔ مذاق بھی کتگاں، اے مذاق بھی حقی مذاق بیتگاں نبی صلی اللہ علیہ وسلم۔ من شمار مثالی دیاں۔ نبی صلی اللہ علیہ وسلم کرا یا روچی یک صحابی کیتیں لوٹیتیں، گوشتے سواری ہشترے، کہ ہشترے منا بدے، من سفر کناں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے من ترا ہشترے نہ دیں، ہشترے چوکے دیاں۔ صحابی گوشتے، یا رسول اللہ، ہشترے چوک من چے کناں؟ حیران بی۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے ہشتر زن ہشترے چوکے نہیں۔ بچے نبی صلی اللہ علیہ وسلم مذاق کا ہی، گوشتے من ترا ہشترے نہ دیں، ہشترے چوکے دیاں۔ شر مزنیں ہشتر بی، ہشترے چوکے۔ نبی صلی اللہ علیہ وسلم مقصد ہمیں کہ مذاق کنا، بلے بچا اہی مذاق بھی حق بیتگا نبی صلی اللہ علیہ وسلم۔ دگہ دروگے نہ بستا۔ چہ باز مردم ہنی مذاق کن، پہ دروگ دروگ بندے، ہنچی قصہ جوڑ کن دروگے، ای جائز نہیں۔ ان نبی صلی اللہ علیہ وسلم مذاق بھی حقی مذاق بیتگا۔ و یا روچی نبی صلی اللہ علیہ وسلم لوگا داخل بی، گندی چو پیرزالیں جنینی بی بی عائشہ گو نشتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم پیرزال نبی جست کنتے کہ یا رسول اللہ، من جنت داخل با؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، گوشتے، انہ تو جنت داخل نہ بے۔ و رسول اللہ در کیر و نماز مسیتا۔ اے پریشان بی بلو۔ اے پیرزال پریشان بی گری کہ رسول اللہ منا گوشت تو جنت داخل نہ بے، بزاں من دوزہی گا۔ رسول اللہ رو نماز وانی کیتیں چاری بلو گروگا ایں۔ گڑا بی بی عائشہ جست کنتے، بلکا چون گروگا ایں؟ گوشتے، یا رسول اللہ، تو گوشت تو جنت داخل نہ بے۔ گوشتے، ہو راستے، من گوشتا، چے بلک جنت داخل نہ باں۔ اللہ شان عمرہ کسان کا جنت داخلش کن۔ بچا نبی صلی اللہ علیہ وسلم مذاق کو۔ و ہنچو یک مردی بیتا، صحابی نام بیتا زہیر۔ نبی صلی اللہ علیہ وسلم صحابی بیتا۔ اے بلک چو کہ بلوچ گوشنتے، یعنی بلوچان کرا ہستیں، بلوچ گوشاں، مثلاً ما نشتگی شہرانا، لہتے نشتگی کجا جنگلا۔ شرے؟ اے زہیر جنگلی مردمی بیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم مکہ نشتا، مکہ وتی من شہر بیتا نا۔ اے جنگلی مردم، ہمیں صحابی مدام اتکا نبی صلی اللہ علیہ وسلم کرا، بری بری بینگی ہارتا، انچیں چیزے آرتا، جنگل مردم بیتگانا، او بہائی کتگاں کجا؟ مکہ ءَ۔ یا روچی مکہ بازار ءَ نندوک بیتیں، وتی ہمے بینگ و ہنچیں چیزے بن بہا کنگے۔ نبی صلی اللہ علیہ وسلم آستو آستو پشتا چی کے چو گریتے۔ شرے؟ آ چو کمو نزورے مردم بی و رسول اللہ ماشاءاللہ یعنی قوت باز بیتا، معروف بیتا۔ اے مرد زہیرہ چو پشتا چی گری رسول اللہ علیہ الصلوۃ والسلام، آ نزان کئیں۔ گڑا رسول اللہ پرمانی گوشتے غلام کئے بہا زیری۔ آ وہدے کہ رسول اللہ آواز اشکن، زان کہ رسول اللہ، گوشتے، یا رسول اللہ، گڑا منی قیمت کم ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے، تئی قیمت کم نہیں، اللہ کرا تئی قیمت باز ہے۔ اچھا، نبی صلی اللہ علیہ وسلم مذاق کو گمائی، ات پشتا چی چو گپتی، اے جائز ہے، منی دوستاں، دین اسلام باز مردم ہمیں کہ سوچاں، دین اسلام مذاق نہیں، کہیں گوشی دین اسلام مذاق نہیں۔ و صحابہ مثلاً، ہمیں ادب المفرد، صحیح امام بخاری ادب مفرد کتاب اتکا کہ صحابہ وت موتو مذاق کتا و کٹگا پوستانگو وت موتا جنکا کتگے، اشی آئی جتا، آئی اے جتا، اے جائز ہیں۔ گڑا منی دوستاں، ہمیں ڈول لیب مثال، انی مثلاً بول لیبیں، فٹبال لیبیں، اگر دگہ لیبیں، اے درو جائز ہیں، بلے چی اشان توکا اگاں گناہ مان مہ بی، بدیں الفاظ مان مہ بی، تی مذاقانی توکا، تئی لیب توکا بدیں الفاظ مان مہ بی، زا مان مہ بی تے، او عبادتاں تو وتی ٹیمبا بکن۔ چیا باز مردم وقتی کہ بول لیب کنتے، نماز ٹیم آئی نماز قضا بیتے، بول لیب واسطہ، اے جائز نہیں۔ پرواہ نہیں، لیب بکن بولے۔ مذاق بنندے بکنے۔ انی اگاں ما بچاریں، ما مرچی کل بلوچان گشی پکنک اتکگیں، مئے بحرین جنگلا، ما پکنک اتکگیں براتانی گوما۔ اے چیز منی دوستاں جائز ہیں، گڑا دین اسلام اے چیز منع نہ کتگا مئے واسطہ۔ واللہ اعلم۔ غرباء، غرباء۔